مزید رپورٹ کنگ ءَ ماجد صمد۔ جی ماجد صمد، چے تفصیلات اے حوالے چے؟ جی، اے دوشیگی واقعہ ایں کہ دوشی تربت ءِ دمگ گیبن ءَ اودا کساس شپ ءِ 2 بجے ٹیم ءَ کہ ناشناسیں مردماں، لیویز بنشون ہمے گوشگا ایں کہ ناشناسیں مردماں کہ نثار ولد جان محمد دلی ءَ آئی ءِ لوگ ءِ تہا پترتگ انت و لوگ ءِ توکا تیرگواری کتا، تیرگواری کنگ ءِ سوب ءَ چہ نثار رکتا، موجود نہ بوتا و پدا آئی ءِ پت ءَ را تیر لگتا، یک تیرے و ممجان ءَ را زخمی بوتا۔ علاقہ ءِ مردم و لیویز بنشون ہمے گپا گوشگا ایں کہ پدا کساس 4 بجے ٹیم ءَ آئی ءِ کہول ءِ مردماں، زالبولاں، ایشاں ایشار زخمی ءَ را زرتا کہ ہما اسپتال ءِ نیمگ ءَ برن ایں کہ لوگ ءَ ڈن ءَ چہ دیم ءَ بارودی سرنگ کہ اودا کل کنگ بوتگ تو پمیشکا اے زالبول گوں آئی ءَ ٹچ بوتگاں بارودی سرنگ ءَ، بارودی سرنگ کہ ترکتہ، لیویز بنشون ہمے گپ ءَ گوشگا ایں کہ یک ماتے گوں وتی دو چکا کہ ایشانی توکا ہما 27 سالے کہ عائشہ گوں وتی دو چک، یک 8 سالے بچکے کہ نذیر جان و دگہ 4 سالے جنکوے آسیہ آ بیران بوتگاں ہما ساعتا۔ و اے ردا لیویز و سیکورٹی کے کارندہ کہ استاں ہما جاگہ سر بوتگاں، آ پٹ و پول کتا و پدا اے زخمیانا اسپتال آرگ بوتا و کہ ہما کہ زخمی کہ ممجان بوتا، ایشرا زخمیارا اسپتال آرگ بوتا و پدا اے لاش ہم اسپتال آرگ بوتگاں، اژدری کاروائی چہ پد ایشانی کہول ءِ حوالہ کنگ بوتا۔ تو اے ردا ایشانی کہول ءِ مردماں بھی میڈیا بیان جاری کتا کہ مارا مئے ہما کالعدم کہ تنظیم کہ استاں، ایشاں مئے سرا ارش کتا و باید ہمیشی کہ مارا انصاف دیگ بہ بی۔ جی۔ جی، باز باز منتوارم ماجد صمد تفصیلات دیگ ءِ واسطہ۔